جيڪو مان توهان کان وعدو ورتو آهي. رب فرمايو، انهي تي توهان الله به توهان سان گڏ توهان تي. فمن تولي بعد ذلک فاولئک هم الفاسقون. جيڪو توهان مان، نبين مان، انهي ڳالهه کان ڦريو، اهو فاسق ۾ شمار ڪيو ويندو. نبين کي ٿو چوي، نه سمجهه. جيڪو توهان مان ڦريو، ڪلمو نه پڙهيائين، مدد دين ۾ نه ڪيائين، ان جي طريقي تي نه هليو، اهو نبي به فاسقن ۾ شمار ڪيو ويندو هو. فاسق ڪاٿي هوندا؟ واما الذين فسقوا فماواهم النار كلما ارادوا ان يخرجوا منها اعيدوا فيها وقيل لهم ذوقوا عذاب النار الذي كنتم به تكفرون. او منهنجي قوم! الله جو واسطو سڀ مذهب قرآن وارو اختيار ڪيو، پنهنجون ڳالهيون نه ٺاهيو، ڀلي توهان جو جهڙي فرقي سان تعلق آهي انهي مولوي کي وٺي اچو، مان اوڏانهن چئون ته اچان، توهان ذميداري کڻو اوڏانهن اچان، هن کي وٺي اچو، ڪنهن به فرقي جو مولوي قرآن سان پنهنجو مذهب ثابت ڪري، اعلان ٿو ڪيان انهي مولوي کي لک رپيو وجهانس مريد به ٿيان. سبحان الله. ننڊ پيا ولد. هوش ڪيو منهنجا مائٽو مذهب قرآن وارو اختيار ڪيو محشر جو ميدان پر نبي هجن ها اهي به سوني نبي صلعم تي ڪلمو به پڙهن ها دين ۾ مدد به ڪن نه پڙهن ها ڪلمو نه مدد ڪن ها ته فاسقن ۾ شمار ٿين ها. قرآن ٿو چوي فاسق باهه ۾ هوندا. هاڻي ڇا ٿو چوي قرآن؟ هو الذي ارسل رسوله بالهدي ودين الحق. قرآن چئي ٿو ني الله موڪليو پنهنجي رسول کي هدايت سان ۽ حق سان. ڇا جي لاء رسول؟ ليظهره علي الدين ڪله. هاڻي سڀني کان رسول جو دين مٿي هجي ان تي هلو ٻيا دين ختم. قرآن ٿو چوي رسول جي دين تي هلو صلي الله. ڪفيٰ بالله شهيدا، مان الله ڪافي آهيان محمد ڪريم جو شاهد صدق جو حق سان آيو هدايت سان. سائين اهو رسول ڪهڙو آ؟ فرمائي ٿو محمد رسول الله، اهو محمد الله جو رسول آ. سڀ چئو صلي الله عليه وسلم. هاڻي سمجهو ڳالهه هڪڙي، قرآن چئي ٿو حق کڻي آيو، هدايت سان آيو، حديث پاڪ ۾ آ، نبي صلعم پوء به دعا ٿا گهرن، دعا گهرندا بس دعا نبي جي صلي الله عليه وسلم، اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه اللهم ارنا الباطل باطلا وارزقنا اجتنابه. هوڏانهن قرآن ٿو چوي هدايت سان آيو پر هن نبي سائين ستر ثواب پيا گهرن، الله مان محمد کي حق حق جي صورت ۾ ڏيکار حق جي توفيق، باطل باطل جي صورت ۾ ڏيکار باطل کان مان کي بچاء. گهرو خدا کان هدايت جي دعا ڏيندو هدايت ضدي کي هدايت نه ملندي آ، خدا واسطي ٻڌو قرآن. اچو پڙهون قرآن ڇا ٿو چوي. سهڻو نمونو توهان وٽ رسول وٽ آ توهان جي لاء جيڪي رسول جو رستو ڇڏيندو آ قيامت ۾ هٿ کائيندا. ويهي رهو پٽ گهمو نه چپ ڪري ويهي رهو. ها سائين. سائين تون ٻڌاء رسول الله صلعم جو رستو ڪهڙو آ. جاڳو ٿا. ها سائين ها جاڳو. ٻڌاء قرآن کي. رسول الله صلعم جو رستو ڪهڙو آ؟ قرآن کان پڇو. قرآن ٿو چوي قل هذه سبيلي ادعو الي الله علي بصيره انا ومن اتبعني وسبحان الله وما انا من المشرڪين. اي منهنجا نبي صلي الله عليه وسلم چون هي اٿم مان محمد جو رستو. ڪهڙو سائين؟ ادعو الي الله، سڏيان ماڻهن کي الله ڏي. مان محمد صلي الله الله ڏي آيو آهيان. من تبعني. مان به سڏيان پر منهنجا تابعدار جيڪي هوندا اهي به الله جي سڏيندا. ابا الله هڪ آ ڪري گهڻا؟ هڪ. ڳالهايو. الله جي سڏيندا. اچو اچو نبي کولي ٻڌو قرآن فرمائي ٿو منهنجا پاڪ پيغمبر صلي الله عليه وسلم چوين تعالوا معنيٰ اچو مان ڏي. او مسلمانو قرآن چئي ٿو نبي امت کي سڏي ٿو. صلي قل تعالوا اچو مان ڏي چوين اتل ما حرم ربڪم عليڪم اچو ته مان محمد صلي الله عليه وسلم قرآن ڪڏهن ڪريو سائين ڇو انه من يشرڪ بالله فقد حرم الله عليه الجنة وما هي قرآن ٿو چوي، جنهن به الله سان ٻئي کي شريڪ ڪيو، انهي تي جنت حرام آهي، اهو باهه ۾ آهي. سائين معافي ملندس کان فرمت ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء الله فرمت قرآن پاڪ ۾ شرڪ وارو گناهه معاف نه ڪندومانس، انهي گناهه ۾ نڪرندو ئي نه. ٻيا معاف ڪيان منهنجي مرضي، شرڪ وارو نه نڪرندو. هيڏي هيڏي سائين ڀلا نبي پاڪ جو شفاعت ڪري. مذهبي ڪتاب قرآن ٺل. هاڻي پڇو قرآن کان ابا ڳالهايو. سائين نبي پاڪ صلي الله عليه وسلم جو شفاعت ڪري. ما ڪان للنبي والذين آمنوا ان يستغفروا للمشرڪين ولو ڪانوا اولي قربا اي منهنجا پاڪ پيغمبر صلي الله عليه وسلم تون ۽ ايمان وارا مشرڪ شرڪ ڪرڻ وارو تان جو مائٽ هجي مان کان انهي جي لاء بخشش جي دعا به نه گهرو. مڃو قرآن. ڇا ٿو چئي؟ ڪتاب انزل اليک فلا يڪن في صدرک حرج منه لتنذر به وذڪري للمؤمنين اتبعوا ما انزل اليکم من ربکم ولا تتبعوا من دونه اولياء قليلا ما تذڪرون. فرمائي هي ڪتاب آ قرآن. جيڪو مان پنهنجي پاڪ پيغمبر صلي الله عليه وسلم تي نازل ڪيو آهي. قرآن جيڪا ڳالهه چوي ڏک نه ڪجو، سيني توهان جي تي بار نه ٿئي. قرآن مؤمنن جي لاء نصيحت. اچو ساڻ ٻڌايان، ٻڌي وڃو پوء فيصلا اڳتي. مڃائڻ نه آيو آهيان ٻڌائڻ. پاڪ نبي ويٺا آهن، چئو چئو صلي الله عليه وسلم. جنازو آيو، ڇا آيو؟ جنازو کڻي آيا، الله جا رسول صلي الله عليه وسلم ٻڌ، پاڻ تيار ٿيا جنازي پڙهائڻ لاء، ان جو پٽ فوتي جو مسلمان، ان جو لحاظ به رکن پيا. تيار ٿيا. هيڏي نبوت واري مبارڪ قميص کڻي ان جي ڪفن ميت نه سمجهيو. دعا واسطي جيڪو ميت رکيو آهي. هاڻ ڪير پيو پڙهائي جنازو؟ سوا لک نبين جو چيف سردار. او ته جڏهن قرآن ۾ چئي ٿو نبي هجن ها ته محمد ڪريم تي ڪلمو پڙهن. پاڻ جنازو ثنا درود پڙهي نبي پاڪ دعا ٿا پڙهن اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا آخر تائين دعا پڙهيم سلام ڦيري بيٺا پوء آيو قرآن. نه سمجهي. حضرت عمر چيو سائين من کي سڃاڻندو آهيان جنازو نه پڙهه. ۽ مان سڃاڻان سائين منافق. فرمايو عمر مونکي الله جهليو ناهي تنهنجي ڪري مان جنازو پڙهايان. جاڳو ٿا جنازو پڙهائي بيٺا ڇا جي دعا گهريو اللهم اغفر لحينا وميتنا الله اسان جي اسان جي جيئرن کي به بخش موئن کي به بخش. جنازو پڙهائي بيٺا. هاڻي هي ڏسو پوء آيو قرآن. هاڻي قرآن کان پڇون ڇا چيو؟ اسان وٽ قانون هڪڙو طريقو آهي. ڪوئي ماڻهو مجرم پڪڙجي وڃي وڏو ماڻهو فون ڪندو آهي ته بس مس تي مهرباني ڪريو. انتظاميا کي چوندو مهرباني ڪيو ادا هي دفعو چئي سائين ڏاڍو گهر پاتا ڏاڍا ڪيس اٿس ڏاڍو نه واري ادا مان ڏي ڏس. سائين ڇڏيوسين. ٿيندو آ نه جيئن غلط ٿيندو آ نه. ٻڌ ٻڌ الله ته به چوي ها منهنجا نبي صلي الله عليه وسلم تو جنازو پڙهو اٿس تنهنجي ڪري ڇڏيان. ها قرآن کي وٺ. سائين ڇا آيو قرآن پو ولا تصل علي احد منهم مات ابدا ولا تقم علي قبره. اي پاڪ پيغمبر چئو صلي الله عليه وسلم اهڙي ماڻهو جو جنازو به نه پڙهائينس قبر تي به نه بيهين. معني ڏسو. ابا اهي کڻي آيو چٺي. او خدا جي رحمت ٿئي اڃا ته مان پهرين گيئر ۾ ٿو هلان چٺي ڇو ٿو ڏي مان چپ ڪري هو دئي نه ڇڏيان مان مسئلو ته پو لڪڙ هٽ ويهي تون مڙس ماڻهو ٿي ويهه ته مان توکي به سمجهايان چٺي کڻي ڀڳو آ. چريو ته گهڻا چريا آهن هڪ نه. ها ڇا ٿو چئي؟ ولا تصل علي منهم ولا تصل علي منهم. باقي پاڻ کي هڪڙي چٺي ڏني مان نه پڙهي. لئي اندر چيس چٺي ڏني سي تو نه پڙهي. مان چيو بابا ماڻهو ڏيندا آهن چٺي چيڙائڻ جي لاء اسان به انسان آهيون متان غلطي ٿئي ڪنهن ڳالهايون مان پڙهي وئي. چئي ڀلا هاڻي ٻڌاء مسجد ۾ ويٺا آهيون ڏاڙهي به حاجي به. مان چيو چئو ڇا لکيو هئي؟ ته ولين کي طاقت آهي ڪه نه ڪانهي؟ سڀ سمجهو ٿا. مان چيو طاقت جو نالو ٻڌاء ڪهڙي طاقت؟ مرداڻي طاقت ڪاٺين وڍڻ جي، کاٽي کڻڻ جي. کوڙ نه ڪڍن. خدا جو قسم آ وکي چئي سڀ طاقت اٿن جيئن وڻين اونئين ئي ڪن سڀ ته ڄاڻن. نبي پاڪ جي مرضي نٿي هلي جو معاف ڪري سگهان ڀلي جيئن ڪن. ٻڌو قرآن فرمائي ٿو قل من بيده ملڪوت ڪل شيء وهو يجير ولا يجار عليه ان ڪنتم تعلمون. او منهنجا پيغمبر قرآن ٿو چوين مان پڪڙيان ڇڏائڻ وارو ڪونهي، مان ڇڏيان پڪڙڻ وارو ڪونهي، عقل اٿو حقيقت اها آهي. پڙهو قرآن نه ڪجو الله سان شريڪ. ڇا ٿو چوي؟ انما امره اذا اراد شيئا ان يقول له ڪن فيڪون. قرآن چئي ٿو پڪي ڳالهه آ الله جنهن شيء جو ارادو ڪري ان کي چوي ٿي اها ٿي ويندي. اهو الله جو ڪم آ ولي الله جو ڪم ناهي. جاڳو ٿا نه پيا ٻڌي وڃو ٿيندا محشر جي ميدان. ڇا ٿو چوي قرآن؟ هي پڙهان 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 پڙهو پڙهو. قل مان چوين منهنجا نبي چئو صلي الله عليه وسلم چئو ٿا وڃو قل لا املڪ لنفسي ضرا ولا نفعا الا ما شاء الله. اي پاڪ پيغمبر سڀ چئو سڀ چوين سائين ڇا چوان لا املڪ لنفسي نفعا ولا ضرا. منهنجا نبي چوين صلعم مان محمد پنهنجي جان جي نفعي نقصان جو مالڪ مان ناهيان جيئن منهنجو الله چاهي. جاڳو ٿا. پڙهو قرآن. ويرا ڇوڪرا هوش چپ ڪر پڙهو قرآن. سڀ ڪجهه ڄاڻن ٿا. پڙهان قرآن. او ڪالذي مر علي قرية وهي خاوية علي عروشها قال انيٰ يحيي هذه الله بعد موتها فاماته الله مئة عام ثم بعثه قال ڪم لبثت. قال لبثت يوما او بعض يوم قال بل لبثت مئة عام. جڏهن قيامت ۾ ڏکيا ٿيندؤ، قرآن جي معنيٰ پڙهو، ڇا ٿو چوي، نه لڳ ڪنهن جي ڏٽن تي، مان نه ٿو چوان منهنجي گڏ هجو، هن جي گڏ ٿيو، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، سڀئي منهنجي قرآن کي وٺو. رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا قرآن چئي ٿو قيامت جي ڏهاڙي رسول عليه الصلوة والسلام به چوندو يا رب اي منهنجا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا الله هن قوم کي پڪڙ هن قوم قرآن کي ڇڏيو قرآن کي نه مڃي هاڻي پڙهو قرآن ٽئين سيپاري لکيو ويو آهي پهرين واري. او ڪالذي مر علي قرية وهي خاوية علي عروشها عزير عليه الصلوة والسلام ان جو نالو آ، گڏهه تي سوار آ، سفر ڪندي ڪندي آيو هڪڙي ڳوٺڙي جي ڀرسان ڏٺائين، ڳوٺ سڙيو ويران، ماڻهو ڳوٺ جا لڏي ويا، جاين تان ڇتيون مٿيون جهرندي هيٺ اچي ويون تن کان شهر جو الائي موت اچي ويو، شهران جاء جي زندگي ماڻهن سان ماڻهو لڏي وڃن انهن جي. ڪرندي عزير عليه الصلوة والسلام اتي بيهي رهيو، گڏهه جهلي، چيس، قال، انيٰ يحيي هذه الله بعد موتها؟ چيس، الله هن شهر جي موت کان بعد هي شهر وري ڪيئن آباد ٿيندو؟ معنيٰ ڪيئن جيئرو ٿيندو، آباد ڪيئن ٿيندو؟ هت موت اچي ويو شهر جي لاء. الله فرمائي ٿو قرآن ۾، فاماته الله مئة عام، الله وري انهي عزير نبي کي به فوت ڪري ڇڏيو. سڀ سمجهو ٿا يا ائين؟ ڪير ڳالهائي؟ ڏاڍو آ نه؟ چئو هجي پوء ڳالهائڻ جي جاء چوي ٿا هن پڇيو شهر جي باري ۾ هن کي ڇو مري؟ هن کي ڏسي آ نه؟ الله جي حڪمت هر ڳالهه ۾. فرماتو عزير عليه السلام ڇا چيو؟ قال الله يحيي هذه الله بعد موتها الله ان شهر جي موت کان بعد نبي مٿي يا ولي؟ نبي. ملڪ جا زمين روء زمين جا ولي گڏ ڪرڻ نبي جي پير مبارڪ جي برابر به نه ٿيندا. چئي ٿو الله هن شهر جي موت کان بعد هي شهر وري ڪيئن آباد ٿيندو؟ فاماته الله قرآن چئي ٿو الله وري انهي عزير نبي کي به فوت ڪيو ڪيترو ٽائيم؟ مئة عام سئو سال. ثم بعثه وري اٿاري وري جيئرو ڪيائين سئو سال کان بعد ٽئين سيپاري جي پهرين ورقي جي ٻئي صفحي تي کولي وڃي قرآن پڙهو فرمائي ٿو قرآن ثم بعثه وري اٿاريس اٿيو بيٺو آ نبي جيئرو ٿيو قرآن ٿو چئي رب ٿو چئي قال ڪم لبثت ٻڌائي ڏي حوالي هتي ڪيترو وقت ٽڪيو آن. نبي چئي ٿو قال لبثت يوما او بعض يوم الله هڪ ڏينهن يا اڃا به جهٽڙي گهڙي. الله وري فرمائي ٿو قال بل لبثت مئة عام عزير تي سئو سال ٽڪ. جاڳو ٿا نبي دفن ٿيل به نه هو زمين جي مٿان لاش هو. الله حفاظت ڪئي الله جي سئو سال گذري ويو سئو سال کان پوء وري جيئرو ڪيائينس اٿاريائينس قرآن چئي ٿو الله فرمائي ڪم لبثت گهڻو هتي ٽڪيو آهين نبي چئي ٿو قال لبثت يوما او بعض يوم الله هڪ ڏينهن يا اڃا به جهٽ گهٽ وري رب چئي ٿو قال بل لبثت مئة عام تنهن تي تون سئو سال ٽڪيو. هاڻي مان سان ڳالهايو، ٽڪيو گهڻو وقت هتي رهيو؟ سئو سال، چئو، چئو پهرين چئو الله جا سڀئي نبي سچا، چئو، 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 رهيو سئو سال، رب جو گهڻو آ چي هڪڙو ڏينهن آ اڃا به جهٽڙي جهٽ. هاڻي زيد سئو سال رهيو آ، سئو سال. او جاڳو ٿا. نبي کي خبر ڪڏهن مان ڪيترو رويو هان پنهنجي لاء علم جو ڪيو دستگير ٻڍي مر قرآن جو منڪر نه ٿي قرآن پڙھ قرآن مڃ نبي کي خبر ڪڏهن ته گهڻو. دستگير. ها دستگير، تنهنجون مهربانيون، تنهنجون اکيون دستگير. جاڳو ٿا، ڪاوڙ نه ڪيو، خدا جو واسطو ته مان توهان جو خير خواهه. اهي ماڻهو جيڪي آهن پيٽ جا پوڄاري ٿي قرآن سان هنن جو وقت. نالو به ڪنهن جو نه کڻندم، باقي چور جي ڏاڙهي ۾ ڪنهن پاڻ جمعي تي مٿو ضرور ظاهر ڪندا، ڪنهن هڻندا هٿ، چئو قرآن پڙهو، قرآن پڙهو. هي ته فوت ٿيل نبي، هي ته ولي ڄاڻن ٿا، سائين تون نه. فرمائي ٿو قرآن پاڪ ۾ ومها قل ومن حولكم من الاعراب منافقون ومن اهل المدينة مردوا على النفاق لا تعلمهم نحن نعلمهم. قرآن او ڇوڪرا ويهو سڀ ڪري ويهي رهو، لٺ مان توهان جي لاء رکي آ، يا اٿو وڃو. هلو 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 هلو، پري گهر وڃو اٿم ته اٿو هاڻي وڃو وڃو، نه پتو ڪري هاڻي ماري خيال. وممن حولكم من الاعراب منافقون. ابا ڇڏين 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 بس ڇڏين ويھ. وممن حولكم من الاعراب منافقون. ڪني الله فرمائي ٿو منهنجا پاڪ پيغمبر چئو صلي الله عليه وسلم، مديني جي ٻاهران به نه منافق نبي منهنجا ويٺا اٿئي، مديني جي ٻاهريان به منافق. ٻڌ ٻڌ، ومن اهل المدينة، شهر مديني ۾ به منافق اٿئي، پڪا منافق منهنجا نبي تون ويٺو آهين جاتي، پر ٻڌ، نحن نعلمهم، منهنجا نبي پاڪ صلعم مديني کان ٻاهريان مديني وارا منافق جي ويٺا آهن، او محمد ڄاڻي مان الله ٿو. جاڳو ٿا، منهنجو پير سائين سڀ ڪجهه ڄاڻي، مرد خبر. بيشڪ. قرآن چوي نبي کي خبر ڪانهي منافقن جي مديني وارا يا ٻاهريان. پوء قيامت ۾ قرآن چئي ٿو وقال الرسول يا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا، رسول به هي چوندو صلي الله عليه وسلم رب هن قوم کي پڪڙ، هن قوم قرآن کي ڇڏيو. قرآن چئي ٿو غيب نه ٿو ڄاڻي ڪوئي، تون چوين ڄاڻي ٿو. قل او منهنجا نبي تون اعلان ڪر، اڙي خدا جو قرآن محمد ڪريم صلي الله عليه وسلم جي مبارڪ زبان مڃيو مسلمان. قل يعلم من في السماوات والارض الغيب الا الله. پاڪ پيغمبر صلي الله عليه وسلم کي فرمائي منهنجا نبي چوي اڙي ويهه اوئي جنهن کي اٿڻو آهي ته وڃي نه ته مان هڻندو ون سوٽي هلو شيطان جا پٽ هلو کڻي کڻي هلو کڻو وار پري وار پري وڃ اڳتي. الله جو قرآن نبوت واري مبارڪ زبان ٻلي مڃيو مسلمان مڃان ڏي چوين قل لا يعلم من في السماوات والارض الغيب الا الله. خدا جو قرآن نبوت واري زبان جو اعلان چوين نبي زمين آسمان جو غيب ڪوئي نه ٿو ڄاڻي مگر ڄاڻڻ وارو الله. اڃا وري پڙھ قرآن پڙھ ڇا ٿو فرمائي قرآن. قل ما ڪنت بدعا من الرسل ما ادري ما يفعل بي ولا بڪم. نه وڃو قرآن ٻڌو متان رات آخري هجي ڪڏهن. قل ما ڪنت بدعا مهندي چوان ٿو نه جڏهن به رک وٺي آ سڀئي مولوي پير هي قرآن پڙهي ويا جڏهن هڪڙو ڪلاڪ ڪرين ته به لک روپيو جا. ڪڍندا هڻندا نه قرآن شريف ۾ نه حديث شريف ۾ آيو هن کي خيال شريف هي ڳالهه. اچي سامهون ٻڌي. قل ما ڪنت بدعا من الرسل. منهنجا ابراهيم عليه السلام جو قصو منهنجا پاڪ نبي سچو قرآن مان پڙهي ٻڌائين. ابراهيم عليه السلام سچو نبي هو. فرمائي ٿو واتخذ الله ابراهيم خليلا. ابراهيم اهو نبي آ قرآن ۾ چئي ٿو جنهن سان مان الله مان دوستي رکي. سڀ جاڳو ٿا يا نه؟ سائين جاڳو ٿا جاڳو. الله جو قصو ابراهيم عليه السلام پڙهي امت کي ٻڌاء ابراهيم اهو نبي هو واتخذ الله ابراهيم خليلا مان الله دوستي رکي مان دوست بڻايو مان خليل الله دوست الله جو اولاد ڪانهي چئو ته اسان اچو هاڻي پڇون قرآن کان پاڻ ٿو پيدا ڪري پٽ يا گهري ٿو. نبي مٿي ولي ولي ڳالهايو. نبي مٿي سائين. فرمائي ٿو قرآن پاڪ ۾ ابراهيم عليه السلام ڇا پيو چوي اڙي تون قبرن تي بيٺو آهين نر ڏي ته نر ڏي جوڙو ڏي جوڙو ڏي فرمائي ٿو ابراهيم عليه السلام جو قصو پڙهي ٻڌائڻ ڇا پيو چئي ابراهيم عليه السلام ربي رب هب لي من الصالحين او رب صالح ٻچو ڏي او رب صالح ٻچو ڏي گهرندي دعائون گهرندي عمر هلي وئي جواني هلي وئي پوڙهپ اچي وئي جواني هلي وئي فمت لقد ارسلنا ولقد جاءت رسلنا ابراهيم بالبشري قالوا سلاما قال سلام فما لبث ان جاء بعجل حنيذ فلما راى ايديهم لا تصل اليه نكرهم واوجس منهم خيفه قالوا لا تخف انا ارسلنا الي قوم لوط. سبحان الله. مذهب قرآن وارو اختيار ڪيو غلطيون ٿينديون رب معاف ڪندو مذهب ته صحيح هجي نه. بيشڪ. پر ۾ ابراهيم عليه السلام دعا گهرندو رهيو جواني هلي وئي پٽ نه ٿيس. ولقد جاءت رسلنا ابراهيم بالبشري ٻڌ ٻڌ. هاڻي فرمائي ٿو قرآن اسان پنهنجا نمائندا موڪلياسين ابراهيم عليه السلام. هيا ملائڪ اهڙي شڪل ماڻهو جي ٿي آيا. ولقد جاءت رسلنا ابراهيم بالبشري قالوا سلاما. هيا ملائڪ شڪل ماڻهو جي ۾ ٿي آيا. اچڻ سان چيائين قالوا سلاما. لکو ابا ويهه او ابا او ابا. او قرآن مون تي گهمئي ويهه ٻڌ قرآن. ابراهيم سائين چون ٿا قالوا امر قرآن جنهن کي نه وڻي ته سال تنهنجي مرضي ٻيو ته منهنجو آهي ته مون وٽ آهي. ڏکيا ڏينهن ڏسندو رب جو قسم آهي جيڪي قرآن کي پري ويندا آهن ٿو وڻي ٿا. فرمائي ٿو قرآن آيا ابراهيم عليه السلام. ابراهيم تو تي سلام ابراهيم عليه السلام به چين ٿو قال سلام توهان تي به سلام جاڳو ٿا. ها سائين ها. فمت ملت ابيڪم ابراهيم قرآن ۾ رب چئي ٿو او منهنجا پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم تون ۽ تنهنجي امت پنهنجي ابي ابراهيم جي طريقي تي هل. قرآن ٿو چئي، هاڻي ابراهيم عليه السلام کي اچڻ ٿا چون ته قالوا سلاما، ابراهيم تو تي سلام، ابراهيم عليه السلام چئي ٿو قال سلام، تهان تي به سلام. قرآن ۾ سلام پنهنجا نه لڳو ٿا زمين ناهي تنهنجي جو موڻ به وجهين ته جيور جو ساٽو به وجهين. سلام ڏنائون جواب ڏنائين. جواب ڏيڻ سان اٿيو. خيال ڪنهن مهمان آيا آهن. قرآن چئي ٿو فما لبث ان جاء بعجل حنيذ دير نه ڪئي وڃي گابو ڪٽي. ڪن ڏي ٻڌ گهڻا مسئلا آهن آيت ۾. گابو ڪٽي پر موٽيو ترهي جو تيار ڪيون کنيون. سج جي ڪڙاهي وغيره ٿيندو آهي نه. هي آڏو رکيائين، هيٺ آڏو رکيائين. فلما راء ايديهم لا تصل اليه نڪرهم واوجس منهم خيفه. اڳيون رکيو آ طعام، قرآن چئي ٿو کائن ته نٿا. پر ٿورو ڏسندا ته چاهي پوء کڻي طبيعت جي موافق نه آهي ته ڀلي نه کائي. هٿ به اڳتي نه وڌيا طعام ڏي. اوجس منهم خيفة قرآن ٿو چئي جيرو نبي ويٺو آ زنده نبي ڙي ته سڀ ڄاڻن ٿا. جيئرو نبي ويٺو آهي ابراهيم عليه الصلوة والسلام فلما را ايديهم لا تصل اليه نڪرهم واوجس منهم خيفة هي جو ڏسئي ير کائن ته نٿا پر ڏسن ها تام کي ته ڇائي هٿ به اڳتي نه وڌيا واوجس منهم خيفة قرآن جو ترجمو قرآن جي طور تي دل تي بار نه ٿئي. خيال چيائين، يار دشمن هن ڇا نٿا کائين. انهي زماني ۾ رواج هو، جنهن سان دشمني هوندي هئي، ان جو نيمڪ نه کائيندا ها، پر جنهن جو نيمڪ کائين، ان سان دشمني نه ڪندا. ابا جا اهو سان اڄ ڪم لئي ماني ماني کائي ڏسي ويندي هئي، هٿ ۾ رات جو اچي لوڙهندا نيمڪ کائي وڙهن ٿا. خيال ڪيائين، نه ٿا کائين يا دشمن هن ٿا. هو به سمجهي ويا، نه ٿا کائون، ميزبان محسوس ٿو ڪري ته ڇو نه ٿا کائين. لا ڪانوا لا او خليل خوف نه ڪر، خليل خوف نه ڪر، انا ارسلنا الي قوم لوط. ملائڪ آهيون ماڻهو ناهيون الله لوط عليه السلام جي قوم ڏي اسان کي موڪليو آهي اوڏانهن ٿا وڃون ملائڪ آهيون ماڻهو ناهيون ڪيئن تنهنجو طعام کائون جاڳو ٿا هلين ننڊ پيا هاڻي ٻڌو ٻڌو ابراهيم عليه السلام نبي زنده ويٺو آهي چئو چئو سڀ چئي ٿو مان دوستي رکي مان منهنجو دوست نبي هاڻ قسم ته خدا جو سچ ڳالهايو، جي پهريون خبر پويس ها ته گابو ڪوهي ها. پر ٻيو تڪڙ ۾ هٿ ڏنو هليو. ائين ٿيندو آهي دنيا ۾ اسان تان ڏٺو آهي. مهمان کي هٿ ڏنو هليو ويو، موٽي آيو مهمان اڙي يار هاڻي سڃاتومانء ٻيهر مليو. ڳالهايو ته سهي قرآن اتي گم ويٺا آهين اڄ چڙيا گهر ۾ پلاسٽڪ جا ماڻهو ٺهيا ها پهريون به نه سڃاتي نه پوء آئي نه پر تڪڙ ۾ هليو موٽي هاء يار ته ملائڪ نه نه حق پٺ کائو ٿو ٿئي نه ٿا کائن دشمن هو ٿا چون قالوا لا تخف او خليل خوف انا ارسلنا الي قوم لوط ملائڪ آهيون لوط عليه السلام جي قوم ڏي ٿا وڃون ملائڪ آهيون ماڻهو ناهيون ڪيئن تنهنجو طعام کائون اڙي نبي ويٺو آ زنده ويٺو آ خبر نه پئي ته ماڻهو ڪن ملائڪ تنهنجا مئا به ڄاڻن ٿا مڃ قرآن جهنم کان سوا جاء نه خدا جو وعدو اٿو قرآن مڃ. جاڳو ٿا. جاڳيون ٿا سائين. نبي چئي ٿو. ڪاڏي ٿي وڃي ٿو. هي مذهبي ڪتاب لکيو آهي هن کي پڙهو ئي نه ٿا. مولوي هوائي فائرنگ ٿو ڪري ته انهيء ڪڍ. ڇا ٿو چوي قرآن؟ جاڳو ٿا نه؟ ها سائين ها. ابراهيم عليه السلام ته پوء لوط عليه السلام جي قوم ڏي ٿا وڃو ملائڪ ها اهو ته هوڏي آ مثال ٻي ڏي ڇا ته ڪهڙو نگرجن جو مثال مان ته سهڻي جو مولوي چئي پر نگرن جو نالو ڏس قرآن تي اهو ته هوڏي آ ڪهڙو لوط جي قوم هيڏي ڇو آيو؟ رب جو ولقد جاءت رسلنا ابراهيم بالبشرا وچون وڃو خليل کي ٻڌايو وڃو پٽ ٿيندو. سبحان الله. هاڻي جاڳو ٿا ٻڌ قرآن جو ترجمو گهڻا ماڻهو ٻڌا ٿي ڪن ٿا فائق هوائي وارا پٽ ٿيندو هيري ساڏي جاڳو ٿا. ها سائين ها. قال بشرتموني علي ان مسني الڪبر فبم تبشرون. هاڻي پٽ ٿيندو وهي ۾ نه ٿيو پڙهه به وٺي ويا هاڻي آهن ته پڙهه هاڻي ڳالهه ٿي مؤمن پهلي ٿي ڪونهي نبي ٿو چوي اڙي مئن تي رکيو ويٺو آهي ڪنهن توکي سيکاريو آ مذهبي ڪتاب قرآن آ قرآن جاڳيو ٿا جاڳيو ٿا قال. بشرتموني علي ان مسني الڪبر فبم تبشرون. هاڻي آيو پٽ ٿي جڏهن پوڙهپ وٺي وئي آهي، جواني ۾ نه ٿيو، هاڻي ڪيئن؟ هوتا در قالوا بشرناک بالحق. او خليل، الله چيو ٿي تے بوت ٺيڪ آ، باقي مان ۾ تو ڪجهه ڪونهي. جاڳو ٿا؟ وامراته قائمة فضحڪ. قرآن چئي ٿو ابراهيم عليه السلام جي گهر واري به اتي بيٺي آ، هو چون ٿا پٽ تنهنجي فضحڪ تي کل نڪري ويس. قرآن کان ٻاهر نه ويندم انشاء الله. ٻڌ پر قرآن ٻڌ، ٻين کي به چئو الله قرآن ٻڌائي ته ٻڌاء، نه ته ڳالهيون اسان کي به اينديون. وامراته قائمه، ابراهيم سلام جي گهر واري بيٺي، قرآن تي تو کل نڪري. اڳو ٿا ڇا ٿي چوي؟ ويلتا اعلت انا جوز وهذا بالي شيخا ان هذا لشيء عجيب. کل نڪري ويس، چئي ٿي هاء ادي، هاڻي مان جهڙي نه ٿي. الائي جاڳو ٿا؟ جاڳو. يا ويس آء مٺس، چوندو نه ميو آء آري ٿو، ڇا مان جهڙي نه؟ انا عجوز، مان پوڙهي جھور، اٿڻ ويهڻ ۾ عاجز، او ڊوڙي عمر واري. تدي انا اڄ يا ويلتا، ويل اي مٺس، اعلدو، ڇا مان جهڙي نه؟ انا عجوز، مان پوڙهي جھور، ڊوڙي عمر واري. مڙس ڏي اشارو ڪري قرآن ڦٽي چئي ٿي، هذا بالي وما تدري نفس بأي ارض تموت. پنجن شين جو علم الله وٽ. گهڻن جو؟ قرآن چئي ٿو پنجن شين جو علم الله وٽ آهي. قيامت ڪڏهن ايندي الله کي خبر. جاڳو ٿا نه؟ پاڪ نبي وٽ آيا صلي الله، سائين قيامت ڪڏهن ٿيندي؟ قيامت ڪڏهن ٿيندي؟ الله فرمائي به جواب ڏي. سائين ڇا چوان؟ قل انما العلم عند الله، اهو علم الله کي آ ڪڏهن ٿيندي، باقي ڏينهن جمعي جو هوندو، مهينو محرم جو هوندو. جاڳو ٿا؟ ڏينهن جمعي جو، مهينو محرم جو هوندو، باقي اها خبر ڪانهي ڪيئي محرم گذري ويا، ڪيئي جمعا ويا، ڪڏهن ٿيندي؟ ان الله عنده علم الساعه ويقولون متي هذا الوعد. نبي پاڪ صلي الله عليه وسلم کي چون ٿا ڪڏهن ٿيندي قيامت؟ ان ڪنتم صادقين، سچو نبي آهين ٻڌاء. چوين ٿا ته قل، قل معنيٰ چوين، قل انما العلم عند الله، اهو علم الله وانما انا نذير مبين، مان ڊيڄاريان ٿو توهان کي ايندي قيامت. الله جو نالو اٿو قيامت جي تياري ڪيو وڃو، متان ڪنهن جي رات آخر هجي، ميري خير خواهه مان توهان جو مائٽ. جاڳو ٿا؟ ڇا ٿو چوي قرآن؟ قيامت جو علم الله وٽ. اوهان جاڳو ٿا؟ وينزل الغيث، مينهن ڪڏهن وسندو، روڊ جي پرين پاسيرون ڪري هيڏانهن، علي بر جي پريون ڪري هيڏانهن. اوهان گرمي جو مينهن ڏاند جو هڪڙو سينگ پسي ٻيو پسي ئي نه. الائي توهان کي خبر ئي ڪونهي ڏاند توهان نڌر آهن وڏن ڌر آهن. اها خبر ڏيو مري ٽي وي واري ٻڌايو ٿا مينهن وسندو پر روڊ نواب شاهه واري روڊ جي پريون وسندو ڪن هو هوائي ڦر ڪندا آهن پوء ڪڏهن ٿئي ڪڏهن. وما يعلم ما في الارحام، پوء جيڪو پيٽ ۾ ٻار آ ان جي به ڪنهن کي خبر ڪونهي. وري جوڳي ايندو نانگ کڻي. اوڙي وري ڇا ڪندي، امان نانگ لهر ٿو ويٺو ڪري، امان توکي مٿو وڃ نانگ جي ٻي پٽ هوندو ته لانگ نانگ لهر نه ڪندو، هي هوندي ته پوء لهر. شيخن جو مريد. جاڳو ٿا. قرآن چئي ٿو ان خير عظيم، هي قرآن چئي ٿو ماين جا ڏاڍا وڏا مڪر اٿو. پهرين ٻي ڳالهه ٿيا. فانڪحوا ما طاب لڪم من النساء، قرآن ٿو چئي نڪاح ڪيو اتي جتي توهان جي دل مطمئن هجي. جاڳو ٿا. قرآن جا بابا نڪاح اتي ڪيو جتي توهان جي دل مطمئن هجي. اسان جا بلوچ وري ڇا ڪندا آهن؟ مائي هائو نه ڪندي نه مٿو بدو هائو کن جنائي نه. هاڻي ته جاڳي پيا سان. همراهه ننڊ ٿو ڪري. پوء ڪرونا پاڻ واري ماء کي ڪهڙي ڪمري ۾ بند ڪري پوء جلوس نه بڻيو. جي توهان نه سمجهي ڳالهه. اڙي حڪومت ڪرونا کي ڪهڙي ڪمري ۾ بند ڪري پنهنجي ماء کي جلوس نه بڻيو. ڪوئي ڪرونا ناهي حڪومت پاڻ ڪري. ڪار بند، ملڻ بند، مرن ٿا ماڻهو خودڪشي ٿا ڪن. جاڳو ٿا. بيشڪ اٺ عمران خان. ڪرونا ڪجهه نه ڏسام ڇا آهي ڪرونا ڳالهايو نه ڏسيان ڪرونا ڇا آهي ڏسيان ٻار جڏهن روئندو آ رات جو امان جي ننڊ ڦٽائي ابا امان کي ڪندو تنگ ننڊ ڦٽائيندو امان ته چپ کان پڇ لولي لاڳي. اڙي ڳالهايو ته سهي ويٺا ائين آهيو ڄڻ سمجهو ئي ڪونه ٿا. ڇا چوندي امان چپ کان ۾ بڇ لولو ۾ لاڳي. ڪيرلا اسان جي لاء لولو ٺاهي اٿو. ڪوئي ڪرونا نه مان ٿورا هو خدا جو قسم مان حضرت ۾ ٻه مهينا پورا ڪرونا ۾ ويل ڪيا پاڻ وئي موٽ ادا مان اچان ٿو وٺڻ نه ٿو اچان ٻين ٿو حڪم جي چوڻ تي نه هلو قرآن پڙهو نماز پڙهو روزا رکو الله جي گهر کي آباد ڪيو مصيبت خدا ٽاري هزارين ماڻهو واعظ ٻڌي مان کي ملڻ آيا مان ڪنهن کي نه چوڻ ته مان سان نه ملو. مان کي ڇو نٿي وٺي ڪرونا؟ مسجد ۾ نه وڃو بابا نماز گڏجي نه پڙهو چيائون يا نه؟ نبي صلي الله عليه وسلم چپ ڪري ويا تون وري مطمئن ٿي لٺ ماري چڙي ماء جا هوا نٿي ٻڌندي. توکي بک لڳي آ ته وڃي کاء. هن تون ڄاڻي نه ٿا هي ڄاڻي ٿا. هي ڏسو. بابا گڏجي نماز توکي به نه ڪيم ري وڏيرن کي. حديث پاڪ ۾ آ صحابه کي ڦلن کان وٺي فرمائيندا گڏجي جاڳو ٿا؟ ها سائين ها. گڏجي ويو. پيو ڪيو نه. نبي جي سنت جڏيون حڪومت ڳالهايو گڏجي بيهو پتو ٿا نبي صلي الله عليه وسلم. سڄو سائين ڪرونا کي دستگير ڏي هلو. وري ڇا ٿا ڪن؟ بابا تون جاڳو ٿا؟ ها سائين ها. يا ايها الذين آمنوا يا ايها الذين آمنوا اذا نودي للصلاة من يوم الجمعة ذڪر الله وذروا البيع ذلڪم خير لڪم ان ڪنتم تعلمون. او ايمان. قرآن وارو سڏي ٿو قرآن. جڏهن توهان کي سڏ ٿئي جماعت جو فرمائي پوء ڪوشش ڪيو اچو الله جي ذڪر ڏي پنهنجا واپار ڪاروبار بند. اڳتي قرآن ڪن ڏي ٻڌائي ذالڪم خير لڪم ان ڪنتم تعلمون اها ڳالهه توهان لاء ڀلي آهي قرآن چئي ٿو جي عقل اٿو قرآن چوي مسجد ۾ اچو هي ته نه وڃن قرآن کي ڇڏيون هن جو ته ڳالهايو مان سان يار. نه بابا کي پوليس لڌندي اڙي ايڏي مولوي کي ڪاهي ڪٿان پڙي تي وڪڻو مان وڏو آهيان. مان سان ڳالهائڻ مان سان ڳالهائڻ جي ضرورت ڪنهن مولوي کي ڪونهي مان سان جي مدد الله طاقت نه هن مولوي جي سامهون ڳالهائي دنيا سان مان مولوي کي پوء سائين آئي کان پوليس بيٺي هجي ٻاهر هيڏي پڙهو هوڏي نه پڙهو ٿورا پڙهو هوڏي بيهو ٻاهر بيهو مان ويم مسجد ۾ ويم تو لاڙو کول لاڙو کولي متو پوليس وارو تان به مسلمان آهيو اچو ته نماز پڙهو جمعي جي الله جي گهر ۾ ويهي هي مصيبت الله ڏانهن وئي آ ته اچو دعا گهرو خدا ٽاري ٻيو ڪير ٽاري اچو باقي مان چيو نٿا اچو جي مداخلت ڪئي وئي هن منهنجي وعظ ۾ خلق ڏسو ٿا قسم آ خدا جو مان چيو بڇ جو ڏيندومانو ته هڪڙو بج نه ائين ڪري ڪيا. مولوي جي سٿڻ ظاهر ته نه پر کٽري به نه پيو ٿئي. مولوين کي به حق اٿم، ٻين کي چئون نه چئون باقي مولوين کي اٿم. جيڪب آباد ضلعي ۾ تيل نه پيو ملي. چيس ڪلاڪ کن ليٽ آ گاڏي اچي ٿي توهان ڪٿي ويو پوء فون ڪيون ٿا پوء اچو. هيٺ مان پوء فون سائين اچي ويو آ تيل اچو سردار صاحب به ويٺو آ ملاقات به ڪيو. آئون ۽ سردار جي وانگر پري سردار صاحب مون کي ڏٺي لٿو گاڏي تي هيٺ سائين سائين بس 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 ڇا جي بس ڏي بچو هي هٿ نه پري خدا جو قسم آهي ڀڄي وڃي ڀاڪر وڳي جهجهوڙو مان وٺي وٺي مان وٺي واري وٺي وٺي ڪٿي واري مسلمان آهيو ڪهڙا بيماري پاڻي مانجهه منهنجي هنڊي ويندي يا هنڊي پاڻي بيماري پنهنجي وطن آهي الله جو ان تصبهم حسنة يقولوا هذه من عند الله وان تصبهم سيئة يقولوا هذه من عندك قل كل من عند الله. قرآن ٿو چوي، نبي صلي الله عليه وسلم ماڻهو اهڙا هيا، فائدو ايندو هن پوء چون الله جو آيو، وري تڪليف اچين پوء نبي صلي الله عليه وسلم چون هي تو ڏانهن آيو. الله فرمائي نبي فائدو ماڻهو ٿا ته پيا نقصان تو ڏانهن جواب ڏين. او نبي وعظ ڪرين ٿو سچو ۽ نبي کي سائين ڪهڙو وعظ. قل ڪل من عند الله نبي چوين بيماري يا صحت، غم يا خوشي، کلڻ يا روئڻ، خوشحالي يا تنگ دستي، جواني يا پوڙهپ، گرمي يا سردي، پٽ يا ڌيء، قل ڪل من عند الله قرآن ٿو چوي او پاڪ نبي چوين ته سڀ شيء الله ڏانهن ٿي اچي. دستگير تنهنجون مهربانيون اڙي. گاريون به وڏيون پٽڪا به وڏا. وڃي ڀاڙيوڙ تي پلاڻ. جاڳو ٿا نه؟ او ٻاٽا مکي قرآن هٿ ۾ آهي توهان جا دشمن سڀ قرآن کان پري ٿا ڪن مان خير خواهان تان جو منهنجي قوم قرآن مڃو. رسول چوندو قيامت ۾ يا رب او رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا الله ان قوم کي پڪڙ هن کي هن قرآن کي ڇڏيو رسول چوي ٿو نفع نقصان جو مالڪ مان آهيان منهنجو الله مان نه ٿو ڄاڻان پنهنجي حالت تنهنجي الله ٿو ڄاڻي سڀ ڪجهه الله ڏانهن ٿو اچي سائين هن کي قرآن مان ٻڌايو هي قرآن کي نه ٿا مڃن الله پڪڙ ڪري هن قرآن کي ڇڏي. ڪير سڏائيندي پو. جاڳو ٿا يا نه؟ جاڳون ٿا سائين. توبه ڪيو توبه ڪيو. هڪ آ هڪ آ. چئو چئو. هڪ آ بيشڪ. الله هڪ آ جيڪو به مڃي اهو مشرڪ. جاڳو ٿا. جاڳو ٿا سائين. پنهنجي مرضي هلندي. چئو. هي جيئن ڪري فلان. مان ڇو ٿو ايترو وائي ڪيان. رات مان تقريبن هڪ. سڪرنڊ کان ٻاهر وري گاڏي به پاڻ هلائي آ. ڇو سائين؟ هيڏو سفر ڪري آيو آهيان ڇا هي وڏيرو مون کي مينهن ڪاهي ڏيندو يا ٻڪري؟ خدا جو قسم کڻي ٿو چوان عمر هاڻي اها ناهي پر انهي لاء مٿو ٿو هڻان ته ڪا خبر ڪونهي ٻيلي متان رات آخري هجي معافي وٺون روزي ٿيون راضي ڪيون رب کي قرآن پڙهون. بيشڪ. جاڳو ٿا. بس هڪڙي آيت پڙهي پوء دعا گهران. جنت کپي؟ ها سائين. تان ڏيندؤ. السابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه اعد لهم جنات تجري تحتها الانهار. قرآن ٿو چوي، سوا لک نبين ۾ محمد ڪريم جا اصحاب مهاجر ۽ انصار پهرين نمبر تي آيا، پهريون نمبر کڻي ويا. قرآن ٿو چوي، اهي پهريون نمبر کڻي ويا. اڳتي پڙهو، والذين اتبعوهم باحسان، مهاجر ۽ انصار صحابه نبي پاڪ جا، فرمائي ٿو ٻيا انهن جا جيڪي ٿيا تابعدار، ٻڌو، رضي الله عنهم ورضوا عنه، مهاجر ۽ انصار ۽ جيڪي انهن جا ٿيا تابعدار، مان الله انهن کان راضي، اهي مان الله کان. سبحان الله. ڇا ڏنين سائين؟ اعد لهم جنات تجري تحتها الانهار. قرآن ۾ چئي ٿو، نبي پاڪ جا اصحاب، مهاجر جو انصار ۽ انهن جا تابعدار، مان الله انهن کان راضي، اهي مان کان راضي، مان انهن جي جنت تيار ڪري ڇڏي آهي. جاڳو ٿا. جنت کپيو صحابه جي طريقي مهاجر انصار جي اچو هڪ جاء ٿي ٻڌايان تان کي ٻڌايان ته الله ڇا تي ڪري راضي ٿيو انهن کان الله ڇا سائين راضي ٿئي ڪن نه ها الله راضي ايترو راضي هان ڪن ڪن کولي ٻڌ الله فرمائي ٿو منهنجا رحمت وارا نبي صحابه جي لاء توکي مان الله پارت ٿو ڪيان هن جي پارت ٿئي ڪيئن؟ وڏي ماڻهو کي تان ڪيو اڌ رات جو فون. ابا اڌ رات جو رنگ ڪيو سائين. اول ته فون بند هو. وڏي ماڻهو پردي کولي ته هاري فون واري کي سڙي ڇڏي. اڌ رات جو فون جو ٽائيم اڙي آرام ڪرڻ بند آهي بند ڪر آفيس بند دفتر ماڻهو چوي هي ته ڪم جو ٽائيم آرام سرام ڪري ڀيڙا تيڙا بند ڪر چوندو آهي نه ڳالهايو هيڙو قرآن ۾ رب چئي منهنجا نبي سڀ تو صلي الله ڪهڙي به ٽائيم تي صحابه ٻڌو صحابه جا مخالف قرآن وارو مذهب اختيار ڪيو. الله فرمائي ٿو منهنجا نبي ڪهڙي به ٽائيم تي صحابه اچن.